ድምጽ ፖሊስ ኤርትራዩ እዚ ድምጽ ፖሊስ ኤርትራዩ ድምጽ ፖሊስ ኤርትራ بهزباو ركبات بوليس إرترا ووتر سنبت كاب ساعات 10 كساب 10 فرقان قدم قطري زقرب كوينو كمون سولس مشت عب دمص حفاشن راديو نومان زدقم مدبيو كبران سمعتنا كم يكنكم مسمر كاب دمص حفاش تقبلنا نعاهم يمهرون يحبرون يوم زبلنا مدبات أدالينا قريبنا لنا نلوم أدالينا يمزلنا مدبات أمزينا بوليس نحدقا نسرقن سناي تكبارن أمدب مكلها الجبن موت كالأي بلان لمتير أمدب دحنت رسعتي أينخون بزبل استرالو وتحوف بلو كورا سمعتي كسافت أم مدبنا مسانا كتصنحو اند عدمنا نابزينا بوليس سومناو زينا بوليس حزركم قريب زلخو أبيل أبراهامي فلماغن كان نتبطب قوال 13 عام تماريت بحرقة مكينة مويتا وركن جنزبن نابوليس تركبو أبصر كاب جبات وافيرو تسنحة تتحيزو أرستاتيكم كتكتاتلو تسنحكم زرزراتو يسعب ملقيتا تولد استباله مرحة مكينة أمسمر عدو عداد كاب كان مسمرو نيمان بموجا ببشكلتات قوعزن زنبرت قوال 13 عام تماريت سيلفانا يوهانس يتبارخ أدراشاق حوتا قجيو نايموت قدات أوريدو كابوليس ترافيك زوا ماكل وزرخمنا حبريتا مرحة مكينة بعسر شعات سنة ساعات 10 تقن مغطري أيسوزي زعينتا قطر سليدا ER 3 10 شعات 110 شعاتن كاب أسمرا ناب عدهلونا توقعزيو نزاب ماونتين بايك لممد أب مكيار زنبر التماريت قجيوا تنك حدقا كمسمركا وطيخة ممرحن قطر سليدا زي كيرت مكينة من قسقاسن مخانوز تقس تحبريتا تقساسي نتوساقن تراي أبتحت قيري خمزركب أرديو بزا قطامي كونتات ترقيا أبقمت كيتخان هاديكا زي ممرحن أبهيوتن نبرتن حدقا كتورد زولو تقولو لعال بمخانو تتنكينا كنمرح كم زقبا بوليس ترافيك زوا ماكل أزخا خيرو كم قصلتا نايتي أبا بوليس ناي مركاب سناي تكبار أبزا حالفو ورحو قنبتون كم زقصالة زرخبنا حبريتا أفليتو بز مسرت ويزرو دهاب أسقا بهيل أدما حمسا أدراشا حزحز بعسران شدشون قنبت ساعة شعات تقن مغطري أب ميدا سبورت حزحز وديقون زرخوبتو 10 جرام وركي نبراو عاي مدبر بوليس زوا ماكل أركيوا بتمساسالي سبات عام نقاش عدما 10 كلتن أدراشا دكام حاره ب10 خلطة قنبت ساعة شمونتن 10 كن مغطري أب كباب شوق دكام حارن زرخوبتو 5 شحنافا نام مدبر بوليس دكام حاره أركيوا وانا ገንዘቡ ካብቲ መደበር ፖሊስ ከም ዝተረከበ ተሓበሬታ አረዲዩ አረካቢት ዋናው በመርካቡ አግበት ከም ዝተሰማዕ ክትገልጽ ከላ ዋና ገንዘቡ ክረኽቦይሉ ከም ዝሐሰበ ኣብ ፖሊስ ተረኪቡ ምስ ጸንሖ ግና ሓጎስ ከም ዝተሰምዖ ገሊጹ ተኸሳሲ ኢድሪስ ዑስማን መሐመድ ዕድመ 36 አድራሺው አስመራ ኮይኑ ኣብ ስርቂ ካብ ጅባ ተዋፊሩን ከሎ ብምትሕባር ህዝቢ ኢድ ብኢድ ከም ዝተተሓዘ ካብ ራብዓይ መደበር ፖሊስ ዘዋ ማእከል ዝተረኸበ ሓበሬታ አረዲዩ ተኸሳሲ ب15 ميازيا ساعة 11 قدم قطري أم موفار أوتوبوس أداغا حموس أسمرا ريغا حزو كاب زنبرا قياشاي تسافراي تمثيلو زغطقط تتقيمون 5,800 نافاق سرق كلويو إيد بإيد تتحزو زي أبا أسمران كرنن إنا تنقاساقاسك سرق تصنحة تخصاصي سرقي كاب جبان مبل 13 جزيو حلوف مزقوب كستات قبن كم زلوو تحبريتا أفليتو سرقي كاب جبا أفرماتات أوتوبوس موافر أوتوبوساتن كالوت زغطقط زلوون بوتاتات كم زفتسم تغنزيبنا كنتنقاق يقبا
ዜና ፖሊስ ኣብ ዝተፈጺሙሎ ምስ ተረፉ መደባት ድምፂ ፖሊስ ኤርትራ ክሓድገኩም ሰላም ኣብ ክንዲ ብምርዳእን ብሕግን ዝፈትሑ ገበን ቅትለት ዝፍጽሙ ሰባት ይረኣዮም ኤርምያስ ኣስፋሃ ሞት ካልኣይ የብላን ብዝብል ኣርእስቲ ዘዳለወ መደብ ንምቕራብ ተዳሊሎ ንከታተል ሞት ካልኣይ የብላን ሰባት ነቲ ኣብ መንጎኦም ዘጋጥም ዘይምርድዳእ ኣብ ክንዲ ብልዝብን ብሕጋዊ መገድን ምፍታሕ ብጭካነ ገበን ቅትለት ይፍጽሙ ብዙሕ ዝበለ ገንዘብ ስለ ዝረኣኹሉ ገንዘብ ንኽወስድ ሕነይ ንኽፈዲ ኣመና ስለ ዘፍቅራ ምስ ካልእ ወዲ ተባዕታይ ምስ ረኣኽዋ ወይ እውን ከም ትዘውር ምስ ጠርጠርክዋ ቀቲልዮ ቀቲልያ ወዘተ ዝብሉ ካብቶም ብቕትለት ዝተኸሰሱ ንፖሊስ ዝወሃብ ቃል እምነት እዩ ንዘጋጥመካ ሽግር ብምርዳእን ብሕጋዊ መገድን ፍታሕ ከተናድየሉ ጽቡቕ እዩ ህይወት ሰብ ምጥፋእ እቲ ዝኸበደ ገበን እዩ ገበን ቅትለት ዝፈጸሙ ሰባት ዓስፊ ተግባሮም ክብድ ዝበለ ፍርዲ ዝወሃቦም ኣብ ቤት ማሕቡስ ብዝሕልፎ ዓመታት ከዓ ደቆም የዘኽትሙ ንስድሮኦም ጾር የሰኩሙ ብዓብዩ ከዓ ናይ ኣእምሮ ቅሳነት ይስእኑ ኣብ ኣገልግሎት ማእሰርትን ተሃድሶን ሰንበል ዝረኸብኮ ተሃዳሲ እዩ ዝፈጸሞ ገበን ቅትለት ወትሩ ከም ዘጣዓሰ እዩ ዝገልጽ ንሱ እቲ ፍጻመ ቅድሚ 5 ዓመት እዩ ኣብ ርእሲ ሓዳሪ ንሓንቲ ዘፍቆርክዋ ጓል ንዕርክነት ወትሩ ሓታ ነይረ ንሳ ሓዳር ከም ዘለኒ ስለ ዝሰምዐት ካልእ እትፈትዎን ዝፈትዋን ኣፍቃሪ ከም ዘለዋ ተእቶይ ኣይተቐበለቶን ምስቲ ዝበለቶ ወዲ ንመርዓ ቁፅራ ከም ዝሓዘት ከዓ ሓበረትኒ ካባይ ድማ በብቕሩብ ክትርሕቕ ጀሚራ ብወገነይ ብኽቱር ቅንእን ሕርቃንን ድቃ ዝበሃል ተሓሪመ ነይረ ክቐስን እንተኾይነ ከጥፍኣ ወይ ከሰንክላለኒ ኢለ ሓሰብኩ ሓደ መዓልቲ ብኣድላይ ጉዳይ እደልያ ከም ዘለኹ ኣብ ከባቢ ገዝኦም ከም ዘለኹ ነጊርያ መጽያትኒ መልክዓ ኽባላሽዋ ወይ እውን ክቐትላ ስለ ዝመደብኩ ካራ ኣብ ማዕጥወይ ሒዘየ ነይረ ብማዕዶ ናባይ ክትመጽእ ምስ ረኣኽዋ ሕርቃነይ ክቋጻጽር ኣይከኣልኩን ንሰላምታ ኢዳ ምስ ዘርጋሓትለይ ኣየላቦኽዋን ብኻራ ከብዳ ወጊእያ ናብ መሬት ወደቐት ትንፋሳ ትልኽ ትብል ስለ ዝነበረት ሰባት ኣልዒሎም ናብ ሆስፒታል ወሰድዋ ንጽባሓይቱ ከዓ ኣብ ሆስፒታል ዓሪፋ ኣነ ድማ ብፖሊስ ተታሒዘ ጉዳይ ኣብ ቤት ፍርዲ ምስ በጽሐ በቲ ኮነ ኢለ ዝፈጸምክዎ ገበን ንሕልፈት ተፈሪደ ሰኣን ዝመጻካ ሳዕቤን ፈሊጥካ ኢትካን እግርኻን ምእካብ ሰኣን ምምዝዛን ምጽውዋርን ምርዳእን ሰኣን ነቲ ገበን ቅድሚ ምፍጻም 2 ግዜ ምሕሳብ ኣብ ዘይወፅእ ጣዕሳን ጓህን ተሸሚመ ነብር ኣለኹ ነቶም 2 ደቀይ ኣዘኽቲመ ነታ ደቃ ብሰላም ኣብ ምእላይ ዝነበረት ክብርቲ በዓልቲ ቤተይ ድማ ተወሳኺ ጾር ኮይነያ ናባይ መግቢ ከተመላልስን ሓላፍነት ናይ ደቃ ክትስከምን ዘይሙሱል መሲላ ትርከብ ስለዚ ብዓብዩ ህይወት ሰብ ምጥፈይ ደቀይን ስድራይን በዓልቲ ቤተይን ምብዳለይ እንዳበልኩ ብጓሂ እሕመስ ኣለኹ ስለዚ ዝመጻካ ሳዕቤን ፈሊጥካ ምጥንቃቕ ልቦና እዩ ንዘጋጥሙና ዘይምርዳእት ከዓ ብልዝብን ብሕግን ፍቕርን ክንፈትሖም ይግባእ ክብል እዩ ዝዛረብ ብቐለ ካብ ዘይምግንዛብ ናብ ቅትለት ዘቋሙቱ ሳዕቤኑ ሞት ሓደጋን ምጉዳል ኣካልን ምዃኑ ተረዲኦም ካብ ከምዚኦም ተግባራት ክቁጠቡ ጽቡቕ እዩ ገለ ሰባት ንስራሕ ዝተዋህቦም ብረት ኣብ ገዝኦም ብሸለልትነት ኣብ ዘይውሕስ ቦታ ኣቐሚጦሞ ዝኸዱ ኣለዉ ነቶም ብዝተፈላለየ ምኽንያት ገበን ክፍጽሙ ዝደልዩ ሰባት ከዓ ገበን ንኽፍጽሙ የተባብዖም ብዘይካዚ መከላኸሊ ነብስና ብምባል ከም ካራ ዝኣመሰለ በሊሕ ነገራት ካብ ማዕጥቖም ዘይፈሊ ሰባት እውን ኣለዉ እዚኦም እውን ምስ ሰባት ቀለልቲ ምስ ሰሓባት ከጋጥም ከሎ በቲ ዝሓዝዎ በሊሕ ነገር ኣብ ልዕሊ ሰባት ጉድኣት ከውርዱ ይረኣዩ እዮም
ስለዚ ነታ ዘይትትካእ ህይወት ብሰሪ ሸለልትነትና ድዩ ኮነ ኢልና ናይ ሞት ሓደጋ ኸይነስዕብ ንዘጋጥመና በኣስን ምግርጫውን ብምርዳእን ተጻዋርነትን ክንፈትሖ ይግባእ ሞት ካልኣይ የብላን እሞ ህይወት ሰባት ንምጥፋእ ካብ ምህንዳድ ፍቕርን ምርዳእን ከነዘውትር የድሊ ኣብ መጀመርታ ወርሒ ሰነ ኣብ ኣኽርያ ቅትለት ናይ ሓደ ዜጋ ኣጋጢሙ ነይሩ መዋቲ ብኸመይ ተቐቲሉ መን ይቐታሊኡ ፖሊስ ንኽሱስ ንምርካብ ዘካየድ ጻዕሪ እንታይ ይመስል ዝድህስስ ሓበን የማንን ሰናይ ተከእን ሙስኩስስን ኣባላት ፖሊስን ዘካየድዎ ቃለ መጠይቕ ቀፂሉ ከቕርበልና እዩ ቃለ መጠይቕ ምስ ገበን ቅትለት ዝፈጸመ ኽሱስ ب4 ሰነ 2018 ሰዓት 4 ወጋሕታ ኣብ ከባቢ ቤት ክርስቲያን እንዳ ገብርኤል መምሕዳር ከባቢ ኣኽርያ ሓደ ሰብ ተሃሪም ኣባላት ሳልሳይ መደበር ፖሊስ ብቕጽበት ኣብቲ ቦታ ኣብ ዝበጽሕሉ ግዳይ ትንፋሱ ትልኽ ክትብል ጽንሓቶም ኣብቲ ቦታ ፍጻመ ገበን ገለ ካብቶም ኣባላት ብምግዳፍ ድማ ህይወት ግዳይ ንምድሓን ናብ ሆስፒታል ተጓየዩ ግዳይ ንኣስታት ፍርቂ ሰዓት ኣብ ሆስፒታል ድሕሪ ምጽናሕ ብዝወረዶ ከቢድ ማህረምቲ ህይወቱ ሓሊፋ መዋቲ ተኽለ ብርሃን ኣስረስ ሰጊድ ዕድመ 62 ኣድራሻ ኣኽርያ ናብ ርኡ ብንግዲ ዝመርሕ ዝነበረ ሰብ እዩ መንነት ግዳይ እኳ እንተተፈልጠ ፈጻሚ ገበን ንምፍላግ ግን ፖሊስ ኣሃዲሉ ስርሑ ፈለመ ካብ ቦታ ፍጻመ ገበን ዝረኸቦ መሳርሒታት ገበን ከም መወከሰ ብምውሳድ ድሕሪ ዘካየዶ ሓያል ጻዕሪ ድማ ክሱስ ብ17 ሰነ 2018 ኣብ ኢድ ፖሊስ ከኣትኺ ኢሉ ክቡራት ሰማዕትና ምስ ክሱስን ኣባላት ፖሊስን ዘካየድናዮ ሓፂር ቃለ መጠይቕ ናባኹም ነብሎ ነዚ ናይ ቅትለት ገበን ዝፈጸመ ሰብ መን እዩ ምስ መዋቲ ሌሎኦም ካብ መኣስ እዩ ጠንቂ ናይ ገበን ቅትለት ከ እንታይ ነይሩ ፀገዝ ኣብ ሃብቲ በሃል ዓዲ ዓዲሽ መከረ ኣድራሻ ዓዲሽ መከረ ንዘባ ምን ሓይሊ ባዓት مخصصي سلسلة قتل مقتلين سل أولى نرى 35 شح 35 شح خبرنا خلو أي بكاني كده هبك أي هبكان قليل بدي أتبلنا زود لطيفة تيمه كابا تشحن عسرتن شو ما أنت عمت لنا بصراحة وفتي وتابع حرق أنا مسكال صراحة نرى سوينا وحرشان نروه أبزي العلي جزاتني كسوس كابين بخمين نزمت أجنزبيو على الكحوة. شو كتلو؟ جردين مع الثاوين وزح عمتات سريع هذا أكو كو جنزبي. وعلى نورنا بأمنتي هبي بحرينا خانرنا. وهبي أنا لا بأمنتي سوين بدس أجمني هبن نرو. هبني ملصلو ملصلي كم زين ركايدنا. هارمي اللي تفجشة نحركنا مع التنجر هارمي صحابها ميتم. نأفات أطمع جبن بقالاتو خجلت كله عايشو كتوكاين أي تقولني حصل كتوكاين كتوكا حقك أي تقول أيتبل أبزيون ده حتى الكسب كمان يقول كان مسؤول أخوة بفولت أسمعلن أنا كتوكاين أنا بس حركة عندي تفجشة نزي تامشت مستخات عنا عندما صاحو في سياجرت جرتوا عليه فتعلق عرو رخبني تعال أخوك حركة كم زين نود سرس كم زين سلي هبي بحد 50 سرح لنا كم جاء قال خطوة كأخ حركة إنه بخمسة حارق أنا سؤول عندي تبعش لنا هذا لنا مسايس بلن كوفيلنا يحصل مسرعين إيه حيت بل أنا وين أولي مسايس تبعش له سل أولي زين وصلنا لبلن أنا لا حارق عندي ذلو خصنا لندي بق أودي عندي حجي ليه ودي إليه بخمسة من قدي كده جزاي حدي لما تي نوع أبا نفسها تسيه ساي مساي
موسيو أنا مسهرنكو نبي كيدو هاديم سير أخون هاديمو نبي كيدو رأخون هاريمي بقى أنا نبراش دشتشح زين كده أبزي روس هاريمي مجمع وديو سورة كنت جزيها بترجر دقيمة ويلمبر على حنتي كسوس أجازاب سبز أكل أبجودنا هاريمو دمون نظرية قديفو غيدو نبي أبيلو كابوليس المحبأك انتاي ميلا تدعيمو مسهرنكو تغيله نعمل كسي كده أو لك شخص عفعت 10 حالات أنها لحرت السيء نبزي تزاويره ما ينبسا تحاتي بأقري بأقري نفتا ناسقات بحال اللعبة أو عيلة نايمشي تملشة كذا تملشة تعشم من تنفرقات تملشة لك شحابيري كم لقى نفتورة أو عيلة سيتي ولا حوابو خافتا ناسقا قوله فليت كارو تغلب راند ميتو إلاتن سيخم دمة نقرات معي نصبح ساعة 10 حالة من دفرا خيدة سبسلا قتلكو خمي قرب زيكوف كلية إلهي خيدة شو من تمعلت من دفرا قرب لحر سبلكو سمقين ماتيوم بقيا ماتيوم داوت أخرتا من دفرا حزمني خير كله أمو داتا كسوس كم محلال فونس دلي ملختي عدل هبنايو لا تعساس ما أنت تعشي حاكم برنامج سمعني أنا خمسين خير خبو دخلنا نجر كنزب كذي محابي تحركها بزناتيكم عاري أنزدل مرماري جبن سالساي مدبر بوليس زوبا مأكل نزف تسامة كجلس كله فلوم هايلا أغوستينو بحال زعزناي قدايناي قتلت على 4 ورح 11 خلتش 10 شمونتن سبت هاري من لبكاب نا جبريل نحضر اخريق سبحالنا بتبتا فصامه هيوت مدحاني بتمجمريا توايو هيوتنا يصنحت ندحرنا فرق ساعات العالم تحتنا يحكمنا ميتو دحر وايتا نايتي مواتينا قدم كنفت جميرنا ماتو ام نقد عالم وافر سلازنبره تبارياتو اب سفرالي خبابتاس مستفرالي سوا سلستي ومسمس مستحزون بدع زلو قالات صارف كم زنبره سلح حسابات قاطو خمس نبره تبعس ግን ግዚያዊ ኮይን ስምዑ ንዑነቲ ኣምተም ከነተም ካልኦት ተበደልተ ግን ዝያዳ የናሃር ከም ዝነበረ ኒና በፂሕናዮ ሓጋይ ንምስበልካ ግን ፀጋይ ለና ብዓዲ መንደፈራ ይኸይድ መንደፈራ ንጹር ኣድራሻ ይብሉን ቴሌፎን ካ ይብሉን ፀጋይ ይኮነ ሽሙን ሽሙ ካሊ መቆል ዓዱን ብርግጽ ስለ ዘይፈለጥ መን ፀጋይ ልካ ከተምጭ ኣዚ ዝተሓላለኸ እንታሽሙ ኮይኑ ዝያዳ ግን ኣብ ከባቢና ዝነብሩ ሰባት ምሳና ከነስርሖም ሙሉ ኣድራሻ ነባርነቶም ኣድራሽኦም ድሕር ባይቶም ከይበጥና ነዊ ዓመታት ከም ዝሕዝናዮም ክንጸንሕ ኣሰካፊ እዩ ዝኾነ ሰብ ዝመፀሉ ተስርሖ ትኽእል ሓደ ወኪል ወይ ወሓስ ንጹር ኣድራሻ ዝሰብ ዝወድ 37 ዓመት ጉቡእ ይፈጸመን ታሲራ ይብሉ ነባርነት ይብሉ ሶምነሽ ከዓና ነይሩ ፀጋይ ኢልና ነቱ ከምዚ ዓይነት ገበን ፈፂሞም ክስውርናውን ተኽእሎ ኣሎ ነቱ ሽም ጥራሕ ሒዝካ ከይድ ኣዝዩ ሸጋሪ እዩ 8 ዓመት ዝኣክል ብዘይ ዝኾነ ምስኦም ክሰርሕ ምስኦም ክበልዕ ምስኦም ክደቅስ ወድ መኒ ተስራሕ ኮይንካ ሰብ ምሳኻኮ ውሕስነት ዘለዎ ሰብ ሓደ ነቱ በቀረባ ክትረኽቦ ትኽእል ሂወት ጥራሕ ዘይኮነስ ከብቲ ሂቦም መብፃሕልና ዝብሎ ዘሎ ንሰብ እዚ ከብቲ ከብፅሕ እንድሕር ኮይኑ ንብረት ኣብፂሑ ገንዘብ كبتح عند حركينو بوغير انت دعت فيه خمس جيرنا تفينا يمكولو نمن من يخات حتى تجن زب زياده تبرسب كغور حلون كلب مالون كمحرون زلو فصامي يدل አዛዚት ሳልሳይ መደበር ፖሊስ ዘባ ማዕከል ካፕቴን ሰንበላዊ ትረዳ ነተርዮ በደላትን ገበናትን ከምኡን ንምትሕብባር ህዝቢ ምስ ፖሊስ ኣብ ከባቢኦም ብኸምዝ ሰዕብ ትገልጾ ኣብ ከባቢና ገበንን በደልን ኣሎ ይረአይ ከም ተርዮ ዝኾነ መገድግን ኣብቲ ገበናት ክብድ በለ በፍላይ ካዚ ናይ ቅትለት መስል ዳርጋ በፍላይ ካብ ዝወርሕ እዚ ናይ ክልተ ጋጢምና ማለት እዩ ሓደ ንነፍሱ ቀሲዱ ንጓሉን ሰበይትን ነፍሰ ጸርጓሉን ሰበይትን ኣጋጢምና ቅትለት ማለት እዩ ካልኣይ ነገር ካዚኣ ምትሕባር ናይ ህዝቢ መን ኮን ይኸውን እቲ መፈጸመ ገበና ኣብቲ ቦታ ምዝረኸብናዮ ተጓይና ህይወት ከነድሕና ይድሓናን ንሕክምና ምስ ሓበርና ጎይና ማኪናና ርኢና ንሕክምና ሲብና ዝኾነ መገዲ ግን ካብ ካሓቲትና ድሕርናይ ኩሎም ተደሚር ከኣነ ነዚ ገበነኛ ዘኽ ንሕዘር ከይና ማለት እዩ 4 ናይ ንግሆ ወጋሕታ ለት 4 ወይ 6 ساعة 4:10 أبوزو سبودي أدو الحبريتا مثلنا ناوقينا رينايو على لينايو مزخنا ما قدقن شعو قبنانيا رخبنا نهوت كنا دحينا نحكمنا بينا مستنفاسون سوزنا برا دحري مسمته ناس قبنانيا مدلاي ثم فصل من قبل بثرن امننا ومسرخنا من كون خون بالقمقام ناوينا غنينا مسكنا انا تتصادفنا حزبي اوشتي كريت سمون ناس قبنانيا خنحزو من دفرا ابزي كاب سوني يبو
سبع ربع بستعشق وهم دقني بسمرة دحرين من دفرة خيلو أما دفرة نابك البوتا دي غير ويكا نروح دي خجيش نقرب دي خجيش وقحتها ساعات شدش تنقو أب كتبة من دفرة أب كبابي حملة دسيت أو سبلي إخنا مالتي كن حزق ابن مالتي أنا الحزبي بعبيوكا كم زخدو زلو نخطها بعد رح يزل بومر زقودو لنا قريله نبي حق تحبريته كم زبده هو النجار سلازيله البوليس بحبر من دلوي بقى عنا يزمت نتساتفوا خاني زيادة كم وقسن كتابعن وكان غطس على خوصله يجل مالتي كلا يجن حنت زنايت علمات كلنا علمات بس سلازله كله تدبل كتو أفتو كوزو ما برحتنا حنت أنفل غير اللي تشغل على زخل كنتات كفتر الله حجيب عبيب بوز نبره سلمات نيرين أو سلمات أنهي ونحجوا كل سبب أفضل جوزو تزجبر نتي جبنانيا نمهدا ملك عن جبن كفتن ككلا خلص لزخل نتي بالوثات ديكون ها أفضل جوزو أمبل وليو ليته حضر له حلو هوا بيبقى بعبي بوليس له كل ببدلو نتي أنتان أحرق خبرة فتينة جبنانيا نحري جب عبيت ما برحت زبول كويه خلاني جركات بقطر جيب ليته خيرته أبصرح توافيرون نزول له جبناني هات نسر كدينا هذا عبيت جبنات بحب المسرات تساتفه طلع الله البيزي كبراتن كبرانن سمعتي دمص بوليس إيرترا أبز تفعلاليو أقاطاميتات زي مسموعات كفترو يخول يوم انت هنا جن بلزمن مرجع عند أنبر هاندرا إلكا بأتوازدو السنة زفتحو يكونون نحوارو زتعس نجر كاب مفتسام كنيف انجانا رحيقنا خنحسبن ناب حق خنكيدن زحاشن زي ولاولن مرجعيو للومي زغربنا لكم كالمتايق أبز خنزازم بزترف مدبات دمسي بوليس إيرترا خحدقكم ودحنكم أب استفعل وانات استفعل ليز تنقو حرقاتات يقاتم يوم وحد زي كونه هوت تفيو كسارة أم نبرتون بتحيو كابز حلفو حرقاتات تمهير كان تموكير كان متنقاقا تبعيو تمزغن تكو رسعتي أينكن بزبل زدالو تحف زسعبيو رسعتي أينخن مكينة بويعتا كابت تحمم حيالو يجيراني را أباقا موتا أبو زفلتا عوي لاخم عنجرار تشيج تمت انبر عتات كابت تجمرس أي واحد نينيرو نكانزا خطم معو زي كالا ويزرو سعدا نتوم كم مكينوم ارغان تنصلالوم زنبرت بعل بيتن أنتم نزا مكينة حاديو زي تقبروا زي حسبكم معدا سغيل كيخو عدا تبل زلخي انتاي دو خوينا كبلو ترباري بوميام هرايسكي ازن يا خوينا الكنغرني نعاي ازن الكنغرني تبلو نسي 30 عمت مملاتا زوركم مكيناكم انتاي كوينا لا طفيكم مالت ديو طبايا خم قدما دولايا كتدقس كتنس طريف كاخلا غبتاتكنا تنفست فوف تبل زلا نايطعنا ديو حدو بمكانيكو عمرميركم كم تتعي قبروا حدو نعاشيتكم كالا حداس قزو زربا سبا سمعو ويلك قوال عبد القادر ازو خلو عمتات مكينة بيعتا انا تبهالت كم زي تصوعات الناس حجي كوريف دو عتت الى غشتا نعاشيتس كالا مكينة خمتس اما نعاخ فاتحي خالي سبيتون كمتس انبعر ايه سعدا كبلو توازيو سق كما أخبلو خلو كمل سمحاب سقين زمرس عدي سعادة انتو خوانا مكينا خم عملاخ تعطوخ تواتس دفونين نابلت مساد كمتن رهاز انتساق نابلانة زرباي جمراو كملو مدما اتغتع بتحداس مكينا ممسا انتليا كالي سبيت ممساون زي ترف مخانو اتتنبه نسان زي فتوان زي سوام علان كالا بيعاتايا تزازم بزوخنا مكينان عمتاوي مرمرا بولو محلف زخون قزياوين تزي كوينو نوح زتصانح صقنا سلازي تقبرلا طعناي تمحيشن تراي زي كونس كابعلتنا بعلت من كل قالا قارصن اتو عطاون شكوريا غيروم نيروم يوم
ፀቕጢ ደም ይቀላቀሎም ምህላውን ሓኪም ወሳቢልሎም እዩ ጠንቁ ዘይተፈልጠ ብኣብራኾም ዝጀመረ ቃንዛ ናብ ኩሉ ኣካላቶም እናለሓመ ለይቲ ሓራሳት ዝሓድሩሉ ግዜያት ነይሩ ከምኦም ዘይጣዓየት መኪኖም እናዘወሩ ሰንዓፈ ይኹን ዓዲ ኋላ በፂሖም ዝምለስሉ ባፅዕ ዝወርዱሉ ክሳዕ ተሰነይ ዝገሽሉ እዋናት ነይሩ እዩ ወይዘሮ ሰዓዳ ግን ዓይንቶም ክድንድናኦም ካብ ዝጅምራ ንድሓር ብፍላይ ምሶም ምስፋር ምሒለን ገዲፎናየን ኣጊደን እውን ካብ ሕጂ መኪና ምዝዋር እንታይ ክዓብሰልኩም እዩ ይብላዎም ነይረንን ረባይ በሎም በር ንባፃዕ ትወርዱ ዓርበ ረቡዕ ምስ በፃሕኩም ሽኮርኩም ተላዒላትኩም ተጸደፍኩምስ እንታይ ክበሃል እዩ በጃኹም ኢለኩም ኣተዓላሊኹም ንዓብዲ ሃብዎ ኣነ ዓጣኣነ ምስ ዓይነብር ከይከለኹ ካብ ሓደጋ ፈሪሄስ መኪናይ ንዓብዱ ሂበ ብእግረይ ክኸይድ ካይብሉ ንሶም ሰዓዳ ዓሻ ሰበይትኻን መኪናኻን ንኻልእ ሰብ ኣይወሃብን እዩ ክብሉ ሰሚዕክ ዶ ይትፈልጠን ኢኺ ዓብዱ እሞ ካልእ ሰብ ድዩ ወድኹም ዶ ይኮናን ዋላ ይኹን መኪናኻን ሰበይትኻን ንኻልእ ሰብ ኣይወሃብን እዩ ንሶም ከምዚ ኢሎም መኪኖም ኣይዓረዩን ንርእሶም ድማ ኣይጣዕዩን ንዓብዱ ወዶሙን ኣይሃብዎን ኣብ ከምዚ ኩነታት ከለዉ ከዓ ከም ቀደሞም ድሓን ኣለኹ ክብሉ ንባፅዕ ገጾም ወረዱ ባፅዕ ምስ ኣተዉ ንበዓልቲ ቤቶም ደው ኢሎም ለንስ ጨው ከይርስዑ ነገራዎም ንኣሚርን ኣሚራን ዝበሃሉ ደቂ ዓብዱ ወዶም እውን ንሶም በዓሎም ዓሳ ክማልኡሎም ቃልኣትዮምሎም ነበሩ ኣቶ ዓጣ ንፅባሒቱ ኣጋ ግዜ ነዚ ዝተገልጸ ተማሊኦም ጊንዳዕ ከም ዝበፅሕዋ በሰሩ እንተኾነ ቆልዑ ዓሳ ብሓጎም ክጽበዩ መሬት ዓረበት ፍርቂ ለይቲ ሓሊፉ ጨውን ኣብ ኢድ ኣደይ ሰዓዳ ይበፅሕን ዓብዱ ደጋጊሙ ደው ኢሉ ቴሌፎኖም መልሲ ምሃብ ምስ ኣበየት ከዓ ስድራ ሸቐልቀል ኣተዋ ንፅባሒቱ ንግሆ ድማዩ ኣቶ ዓጣ ጥዕና ነብሶምን መኪኖምን ብግቡእ ሰኣን ምሕላው ብገደላን ከራርዮም ንዓለም ከም ዝተፋነውዋ ክፈልጡ ዝኽኣሉ ገንዘብ በቂቕካን ድሕነት ደሊኻን ኣይከውንን እዩ ዝኸፈልካ ሓቀይርካን ጸጊንካን ወፊርካን ገዛኻ ብሰላም ክትምለስ ዶ ዋላስ ገንዘብ ከይተውፅእ ወይ ከቢሩኒ ኢልካ ብሓደጋ ብምእታው ህይወትካ ክትስን ጥዕና ነብስኻ ከይሓለኻኸ ንኻልኦት ጥዕና ክትህብ ትኽእል ዲኻ 40-50 ሰባት ሳፊርካ መንጉዳን እናወረድካ ሽኮርካ ልዒላ ድያ ጎዲላ ኣብ ሃለፍታ ምስ እተኣቱ ወይ ልቢ ትግራይ ምስ በጻሕኻ ልብኻ እንተጠለመትካ እቶም ንድሕነቶም ብእምነት ኣብ እንግድዓኻ እምቢሮም ኣብ መኪናኻ ዝተሳፈሩ ሰባት እንታዮም ክኾኑ ዓይንትኻ ንሰብን እንስሳን ምፍላይ ክሳዕ ዝኣብያኻ ብኣዝማ ተዓቢስካ ኪኽ ክሳዕ ትብልን ደምካ ክትላዕለካን መኪና እንተዘይዘወርኩ ምባል ልቦናዊ ይኮነን ጥዕና ነብስኻን መኪናኻን ከየማልእካ ክትዝውር ምፍታን ዜርካ ከም ኣቶ ዓጣ ኣብ ዘይውፃእ ጣጣ ምእታው ዘይተርፈካ ምዃኑ ክስወጠካ ኣለዎ ኣልኮላዊ መሰሰቲኻ ይኹን ደኺምካ ከለኻ ምዝዋር ብሞባይል እናዓለልካ ምሽክርካርን ሴርሶ ሒዝካ ምስ ኣብ ጎንኻ ዘሎ ወጃዕ ምባልን ኣብ ዓቐብዲ ኣብ ቁልቁለት ክትቕድም ምፍታን ወይ ቀዳምነት ዘይመሃብን ጠገለ ዘይብሉ ነሃርን ትርፎም ሞትን ዕንወትን ጥራዩ እዚ ኣብ ዝሓለፈ ቅንያት ኣብ መንገድስ መራከረን ከባቢ ሽንድዋ ዘጋጠመ እሞ ህይወት 33 ሰባት ዝቐዘፈ ኣሰቃቂ ሓደጋ ነዚ ሓቂ እዚ ዘጉልሕ እዩ ሕው ካብ ከምዚ የድሕነና ኢልካ ምምህላል ጥራይ ግን እኹል ኣይኮነን ከምኡ ከይድገም ንጠንቀቕ ካብኡ ንሞከርን ንምሃርን በቃ ረሳዕቲ ኣይንኹን